الطاهرين وأزواجه الطاهرات أمهات المؤمنين وعترته المكرمين المعصمين وأولياء ملته الكاملين العارفين وعلماء أمته الراشدين المرشدين وعلينا معهم وبهم ولهم وفيهم يا أرحم الراحمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد فيا أيها المؤمنون رحمنا ورحمكم الله يعلمون أن يومكم هذا يوم عظيم يوم يتجلى فيه ربكم باسمه الكريم. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. ألا وإن نبيكم صلى الله تعالى عليه وسلم قد أوجب عليكم في هذا اليوم على كل من يملك النساء غاضلا عن الحاجة الأصلية عن نفسه وعن صغار الذرية صاعا من تمرة أو شعير أو نصف صاع من بر أو لبن. ألا وإنها لطهرة لصيامكم عن اللغو والرفث وأن الصيام معلق بين السماء والأرض حتى تؤدى هذه الصدقة فأدوها طيبة بما أنفسكم تقبلها الله والصيام منا ومنكم من أهل الإسلام. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. عن النبي صلى الله تعالى عليه وسلم البر لا يبنى والذنب لا ينسى والديان لا يموت يعمل ما شئت كما تدين تدان. أعوذ بالله من الشيطان الرجيم. فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تعالى ملك كريم جواد بر رؤوف رحيم. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات إنه هو الغفور الرحيم. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى اله واصحابه اجمعين وبارك وسلم ابدا لا سيما على أولهم بالتسليم أمير المؤمنين أبي بكر الصديق رضي الله تعالى عنه وعلى عدد الأصحاب أمير المؤمنين عمر بن الخطاب رضي الله تعالى عنه وعلى جامع القرآن أمير المؤمنين عثمان بن عفان رضي الله تعالى عنه وعلى أسد الله الغالب أمير المؤمنين علي بن أبي طالب كرم الله وجهه الكريم وعلى ابنيه الكريمين السعيدين الشهيدين أبي محمد الحسن وأبي عبد الله الحسين رضي الله تعالى عنهما وعلى أمهما سيدة النساء البتول الزهراء صلوات الله تعالى وسلامه على أبيها الكريم وعليها وعلى وعليها وابنيها وعلى عمه الشريفين المطهرين من الأدنى
بارگاہ میں عطیہ پیش کرتے ہیں وہ فرما۔ تقاضے بشریت مولا کریم ہم سے جو اس میں غلطیاں رکاوٹیں قائم سرزد ہوئی مولا کریم ہم نے اپنی بے کریم علیہ الصلوۃ والتسلیم کا صدقہ علی تمام خطاؤں کو معاف فرما۔ یا کریم ہم نے حبیب کا صدقہ اپنے حبیب کا صدقہ آج کے دن کا صدقہ تیری رحمت کا صدقہ مولا تیرے حبیب کا صدقہ مولا ہمارے اس ملک پاکستان کی خیر فرما۔ یا الہی اس ملک پاکستان کی حفاظت کرنے والوں کی خیر فرما، جو اس کی خیر چاہتے ہیں مولا وہ تمام کی خیر فرما۔ یا الہی اس ملک پاکستان کو تمام عالمی دنیا کو جو وبائی مرض میں اس وقت مبتلا ہو چکی ہے، یا الہی جس کی وجہ سے کئی مسلمان اپنی جانوں کے نذرانے پیش کر چکے ہیں مولا، کئی گھر جو ہے غمزدہ ہو چکے ہیں مولا، اس وبائی مرض سے ہمیں نجات عطا فرما۔ جو اس مرض کا شکار ہو کر فوت ہوئے مولا ان کو جنت کے مانا مقام عطا فرما۔ مولا کریم جو حادثے کے اندر مسلمان فوت ہوئے مولا کریم اپنے حبیب کا صدقہ ان تمام مسلمانوں کی مغفرت فرما، ان کو جنت میں اعلیٰ مقام عطا فرما۔ یا الہی میرے مسلمان بھائی جو فوت ہوئے جن کے اہل خانہ اس وقت صدمے کے اندر ہیں مولا ان کو صبر جمیل عطا فرما۔ مولا ہمارے ملک پاکستان کی خیر فرما۔ مولا کریم تمام قسم کے بحرانوں سے بلاؤں سے مصیبتوں سے آفتوں سے ہر قسم کی مصیبت سے آزمائش سے ہر قسم کے بحران سے اس ملک کو نجات عطا فرما۔ یا الہی اس پر اپنے فضل کرم رحمت کی بارشیں فرما۔ میرے مسلمان کتنے بھائی اس وقت ہاتھ کی دل بارگاہ میں کھڑے ہیں مولا کریم اپنے حبیب کا صدقہ مولا کریم اپنے حبیب کا صدقہ اپنے حبیب کا صدقہ مولا کریم ہم گناہگار بندے ہیں سیاہکار بندے ہیں، یا الہی اپنے حبیب کا صدقہ ہمارے حالوں پہ رحم فرما، ہمارے اٹھے ہوئے حق کو نہ دیکھ اپنے معمول کی امت کو دیکھ مولا اپنے حبیب کا صدقہ ہمارے دلوں کی ایک جائز سمجھنا معقول کو پورا فرما۔ یا الہی اس ملک کے جوان کی بھی خیر فرما، اس ملک کے نوجوان کی بھی خیر فرما، اس ملک کے مسلمانوں کے بچوں کی بھی خیر فرما، ہمارے بڑوں کی بھی خیر فرما۔ مولا کریم جن لوگوں نے خطاب کیا اپنی بارگاہ میں ان کے اعتباروں کو قبول فرما۔ یا الہی اپنے حبیب کا صدقہ ہم نے اپنے اوقاتوں کے مطابق اس سے مانگا مولا جو اپنی شان کے مطابق ہمیں عطا فرما۔ الہی بحق بنی فاطمہ بر قول ایمان بنی فاطمہ